سنڌ جي تاريخي ماڳ ماٿيلو مومل جي ماڙي ۾ سنڌي ٻولي جي مشهور سگهڙ علي حسن منگي جي اوطاق تي سگهڙن جي تنظيم سالات ۽ سنڌي ادبي سنگت شاخ ماٿيلو مومل جي ماڙي پاران ڪربلا جي شهيدن جي ياد ۾ هڪ سگهڙ ڪچهري منعقد ڪئي وئي. سائين منهنجو نالو بشير احمد آ پاڻ ڏيٿو آهيان ۽ ضلعو لاڙڪاڻو نئون ديري جي ٻاهران ڳوٺ بومبٽ پور. سو عرض ٿيو سائين ته مومل جي ماڙيء جي پئي هرندڙ علي هاڪ، ماڻهو به انهيء محبت ۾ پوء ته کوڙ ٿي ويا خاڪ، راڻي جا به ان رمز ۾ چڪي پيا ها چاڪ، ڏس هيو ڏاهپ سان ڪو پڌرو نه هوس پاڪ، نه ته اٽڪل جي اوطاق ڏکي لهي آ ڏيٿو جي. پوء اهو سائين انهن جو رسامو ٿيو، آخر اهو ويو، پوء مومل لکي پئي هو جواب پيو ڏي، ان تي جيڪو آ سو ان تي به اسان ٿورو ٻه ٽي شعر پڙهون ته مومل چيس ته موٽي اچ تون اچي آچار ڪر توکي وهم آ، ان وهم تي جيڪو آ هن لکيو ته مومل ڇا پئي لکي؟ مومل پئي چيس ته مومل جي ماڙيء ڏي ڪر مهندرا هاڻي موٽ ته پريم سان پاڻ هتي نقد گهوريائين نوٽ مٺا کارايائين مصريء سان رنڌي توکي روٽ قصور ٿئي ته ڪاڪ تي چڱي ڏجانء چوٽ باقي الزام جي اکر جي ڳولهه نه اهڙي ڳوٽ ڇو ته آهي تنهنجي اوٽ مون کي ڏي عينيء ۾ ڏيٿو جي. هن چيس ته موٽن اهي مرد جيڪي ڄاڻ جو هجن ڄٽ، منهنجو ته رستو مورئون هاڻي ڪاڪ کان ٿي ويو ڪٽ. مومل نه ڪر مون سان هاڻي نقلي وڏا نٽ، اٽڪل جي انداز جا وجهه نه اهي وٽ. ترس نه ترسندو نه تر تنهنجي ۾ هاڻي جوان ڪوئي جهٽ، چالاڪيء جا چڱيء طرح نه هلائي ويٺي هٽ، جيڪو ڳچيء ۾ هجي ڳٽ تنهن کان بس ڀلي آ بشير چئي. هن چيس ته. ته سمجهه ڪر ڪجهه سياڻو ٿي، سمجهه ڪر ڪجهه سياڻو ٿي، ناهيان راڻا اهڙي رول، ماڻهن کي ميڻن سان ٻڌاء نه اهڙا ٻول، گهراء ائين گڏ نه ڪر ٽوڪن خاطر ٽول، ننگ پنهنجي جا ناحق نه ڪر پڌرا ويٺو پول، منهنجي لاء ته ملڪ سڄي ۾ آهين ڍڪڻ تون ئي ڍول، ڪري اهڙا قول مون کي بيوس نه ڪر بشير چئي. چي مون مل تنهنجي ماڙيء تي مان پير جڏهن پاتو ته حق ناحق کي حقيقت ۾ ثابت سڃاتو، سمجهيم ته آهي سڪ جو هت نقلي ڪو ناتو، اهو ٻڌاء اڳ ۾ ته شاخون ڪيو ڇا ٿو، ڪنهن جو پڪ پاراتو ڪو ڏنل اٿي ڏٺو جي. مون مل چيس ته چيس ته توکئون سوا تر ۾ منهنجي سوڍا ڪيئن سرندي، خوشيء جي هاڻي خير سان ڏي واپس ڪا ورندي، ڇو ته وڃان پئي ويچار ۾ ته ڳڻتيء ۾ ڳرندي، نه ته باهه جي ٻٻرن وڃي مون مل پوء مرندي، سا به ٻاهر پئي ٻرندي ڏسندي پاڻ ڏي ٿو جي. هن چيو ته موٽڻ جي ته مون مهل هاڻي وائي کڻي وسار، اٽڪل جي انداز ۾ ڀلي هنجون ويٺي هار، ڪڏهن مون ڏي ڪي نه ڪياڻي نظر ڪري نهار، مون کي به آهن ملڪ ۾ ڪي چوڻ وارا چار، اهي پاڻي تن کي پيار جيڪي ڀلل هجن بشير چئي. مون مهل چيو ته مهندرا توسان مون مهل جو پڪو اٿي پيار، انصاف جي اکر ۾ چي ويهي ڪر ويچار، سوچ ڪر صبر سان ڇڏ تڪڙ ۽ تڪرار، منهنجي لاء ته محبت ۾ آهين تون آڌار، ڪر اچڻ جو اقرار ته پوء لهن ڏک ڏيٿو جي. چي مون مل ناهي مورئون تو ۾ پريم جي ڪا پاڙ، وري ڪرين ٿي ويتر منهنجي ڦٽن مٿان ڦاڙ، رهي ڇڙو آ روح ۾ توکي اٽڪل واري آڙ، چالاڪيء جي چڪرن جا آهن سوين اندر ۾ ساڙ، ڪڏهن نه ڪبي ڪا ڪٿي هاڻي تنهنجي اچي تاڙ، اها ڊوهي ٻڌي ڊاڙ توکي بخشش نه ڪبي بشير چيو. هي سائين ٻه ٽي شعر مان مومل جي ۾ پڙهيا. اسان جي سگهڙ صنف ۾ هڪڙو ستن سرن جو بيت چئبو، ان ۾ ست عاشق ڳائبا. انهن جون ڪجهه چند چند سٽرا هونديون ۽ موضوع هوندا، جيڪي سنڌ ۾ ٿيا آهن ته شعر آ منهنجو سائين ته انسان جڏهن اچي وڃي ٿو عشق جي امتحان ۾ نڀائڻو نروار پئي ٿو يار محبت جي ميدان ۾. مون مهل به ويٺي ماڙيء تي، ڪيئن راڻي خاطر رڙي پئي، جواب مليس ته جوئي ڇڏي، پوء پيار جا اکر پڙهي پئي، مهندري جي محبت جي، ميار نه پاڻ تي مڙهي پئي، ڏيهن سامهون ڏاگهه ٺهرائي، چوٽ انهيء تي چڙهي پئي، بيوس ٿي پوء باهه ڏياري، سوڍي سامهون سڙي پئي، جيئرو آخر جسم پنهنجو، جلائي وئي ته جهان ۾، انسان جڏهن اچي وڃي ٿو، عشق جي امتحان ۾، نڀائڻو نروار پئي ٿو يار، محبت جي ميدان ۾. هو ته سسئيء کان هليا ويا. اٽڪڙان جڏهن اٺ اٿاري، پيادل تن جي پويان پنڌ ۾، پل پل سان پئي پنهل پڪاري، برهه ۾ ڏاڍو بيوس ٿي، گهٽن گهيرن ۾ پئي گهڙيون گهاري، نينهن ۾ پاڻ نروار ڪري، جبلن ۾ پئي جيء جياري، عشق ۾ جيڪا اڙجي وئي، ڏکن جا وئي سا ڏونگر ڏاري، ظاهر وئي جڏهن زمين ۾، اتي به پئي پنهنجو سڄڻ ساري، ته ملاء اچڙي مولا تون، منهنجو محبوب ٿي مڪران ۾، انسان جڏهن اچي وڃي ٿو، عشق جي امتحان ۾، نڀائڻو نروار پئي ٿو يار، محبت جي ميدان ۾. ساڙ جي سڪ ۾ سهڻي ڪيئن، تار منجهارئون تري پئي، درياهه جي چي دڌڪن ۾، محبت خاطر مري پئي، گهڙو ڀڳو ۽ گهوتا کاڌائين، پهچ کان پوء ته پري پئي، ڪميون ڪڇون ۽ ڪڻن جا ڪڙڪا، ڏسڻ سان ڏري پئي، سڏ ويچاري سئو سئو دفعا، ڪافي اتان ئي ڪري پئي، ته مل اچي تون ميهر مون سان، آهيان ڏاڍو ارمان ۾، انسان جڏهن اچي وڃي ٿو، عشق جي امتحان ۾، نڀائڻو نروار پئي ٿو يار، محبت جي ميدان ۾. پر قسمت سانگي ڪينجهر ڍنڍ تي جڏهن تڙ تي تماچي آيو هو، نوريء جو هڪ ناز ڏسي تنهنجي نينهن ۾ ڪنڌ نوايو هو، پوء ته ڄام ڪلهن تي ڄار کڻي تنهنجي رمز ۾ روح رلايو هو، محصول ملاحن کي معاف ٿيا، اهڙو حاڪم حڪم هلايو هو، تاج تخت کان تڏهن تڪڙ ۾ پنهنجو پاڻ پلايو هو، محبت ۾ ڏاڍو محو ٿي سڌو سر سهايو هو، اڄ تائين تڏهن تعجب کائي ٿي دنيا هن داستان ۾، انسان جڏهن اچي وڃي ٿو عشق جي امتحان ۾، نڀائڻو نروار پئي ٿو يار محبت جي ميدان ۾. مجنون ويچارو به محبت ۾ ڪيرڻن ۾ پاڻ کي رولي ويٺو. ليليٰ ليليٰ لفظ هڪڙو، ٻولن ۾ پيو ٻولي ويٺو. ولن اندر وڪوڙجي، خيال هڪ جا کولي ويٺو. من پنهنجي کي مست بڻائي، چيريل هڪڙي چولي ويٺو. پيار پريت جي پسڻ لاء، ڳالهه اهڙي ڳولي ويٺو. وفائن جي ته وصفن جو ڏاڍو جذبو هو تنهن جوان ۾. انسان جڏهن اچي وڃي ٿو عشق جي امتحان ۾، نڀائڻو نروار پئي ٿو يار محبت جي ميدان ۾. هلي پاڻ حسين پاڪ، محبت ڪيئن مڪائي ويو، ڏکي وقت ۾ به ڏاتار اڳيان، درد سر جهڪائي ويو، محبت واري منظر ۾، عشق جا ساهه سڪائي ويو، سانگ مٿان کي سڌو سنئون، گڻن ڀريو ڳالهائي ويو، عشق وارن جا اول آخر، ٺٺ سيد ئي ٺاهي ويو، انهيء بهاني امت سڄيء جا، ليکا سمورا لاهي ويو، پنجن تنن جو پيار لکيو آ، قادر خود قرآن ۾، انسان جڏهن اچي وڃي ٿو، عشق جي امتحان ۾، نڀائڻو نروار پئي ٿو يار، محبت جي ميدان ۾. ڏي ٿو چوي ڏيهه اندر، برهه جا کڻ بار ڏکيا آهن، حسن وڏي هڪ هستي آهي، پيار وارن جا پيار ڏکيا آهن، هوش عقل جي حاجت ناهي، عشق جا ڏاڍا آر ڏکيا آهن، اکين جو اٽڪڻ، برن ۾ ڀٽڪڻ، نيڻن ۾ وهڻ نار ڏکيا آهن، دلن جا سودا دوبدو، ويهي ڪرڻ واپار ڏکيا آهن، نينهن نڀائڻ، سر سهائڻ، حق جا پائڻ هار ڏکيا آهن، بشير رکي آ تڏهن بونبٽ ۾، دل پنهنجي ڪجهه ڌيان ۾، انسان جڏهن اچي وڃي ٿو، عشق جي امتحان ۾، نڀائڻو نروار پئي ٿو يار، محبت جي ميدان ۾. هي سائين اسان جي سگهڙ صرف ۾ ستن سرن جو بيت جن سر ڏنا انهن جا سر ٺهيا ان تي مان هي پڙهيو ۽ ان کان پوء اسان جا ڪافي دوست ويٺا آهن جي اڃا به ڪو ڪجهه حڪم ڪندا ته اڃا ڪجهه ٻڌا سينگار ۾ سائين اول آخر اسان سڀ جو سهڻو سردار مدني آ نوراني نور ظاهر ظهور مٺو منٺار مدني آ. سيد صدقي سهڻي ٺاهي، خاوند پاڻ خدائي آ، قادر خود قرآن اندر، ٻولي اهڙي ٻڌائي آ، ثنا صفت ۾ ساراهيل، نالو نروار مدني آ، اول آخر اسان سڀ جو، سهڻو سردار مدني آ، نوراني نور ظاهر ظهور مٺو منٺار مدني آ. 99 نام، سوين سلام، لوح ۾ صاف لکيل آهن، جنت ۽ جام، دلن جا دام، عدل انصاف لکيل آهن، پرور پنهنجو پاڻ ٻڌايو، پرين ۽ پيار مدني آ، اول آخر اسان سڀ جو، سهڻو سردار مدني آ، نوراني نور ظاهر ظهور مٺو منٺار مدني آ. مڪي جي ملڪ ۾ مولا، آندو جڏهن عجيبن کي، ملي ويو فيض ۽ فرحت، گنهگارن غريبن کي، حاصل ٿيو عقل لهي ويو شڪ، اڙين آڌار مدني آ، اول آخر اسان سڀ جو، سهڻو سردار مدني آ، نوراني نور ظاهر ظهور مٺو منٺار مدني آ. محمد جو مٺو نالو اندر ۾ تون اتاري ڇڏ، ذڪر هن ذات جو ڪر تون، ورق ٻيا سڀ وساري ڇڏ، لکڻ ۾ به اهو لک تون، دلي دلدار مدني آ، اول آخر اسان سڀ جو، سهڻو سردار مدني آ، نوراني نور ظاهر ظهور مٺو منٺار مدني آ. محبت مصطفيٰ جي رک سدائين پنهنجي سيني ۾، دلين جي داد جو دفتر مٺڙا ٿي مديني ۾، عاشق سڀ ٿا اهو ئي ٻڌائن، پنهل پڳدار مدني آ، اول آخر اسان سڀ جو، سهڻو سردار مدني آ، نوراني نور ظاهر ظهور مٺو منٺار مدني آ. اسان جهڙن اٻوجهن جي ته روحاني راهه ٺهي وئي، قبر ۽ قيامت ۾ ولين جي واهه ٺهي وئي، ڏيٿا ڏينهن رات پڙهه صلوات، يتيمن يار مدني آ، اول آخر اسان سڀ جو، سهڻو سردار مدني آ، نوراني نور ظاهر ظهور مٺو منٺار مدني آ. پسند ڪيو پاڻ پرور علي جي اشاعت کي، سخاوت کي، شجاعت کي، عبادت کي، عدالت کي، امامت کي، ڪرامت کي، رياضت کي، روايت کي، قناعت کي، قرائت کي، فصاحت کي، بلاغت کي، ولايت کي، قيادت کي، نزاڪت کي، صداقت کي، ولين جي ولايت جو پنهل پڳدار ٿو سڏجي، علي المرتضيٰ افضل، سخي سردار ٿو سڏجي، دليري جي داد ۾ دلبر حيدر قرار ٿو سڏجي. خالق اڪبر خاص رکيو سهڻي جي سجاوت کي، امانت کي، ديانت کي، مهارت کي، طهارت کي، ولادت کي، سعادت کي، شفاعت کي، شهادت کي، ذهانت کي، ضمانت کي، زيارت کي، فراغت کي، صلاحيت کي، ڪماليت کي، ڪفايت کي، وضاحت کي، خدائي صورت جو خاص هڪڙو سهڻو سينگار ٿو سڏجي، علي المرتضيٰ افضل، سخي سردار ٿو سڏجي، دليري جي داد ۾ دلبر حيدر قرار ٿو سڏجي. نبي نروار فرمايو، علي اعليٰ عظيمت ۾، حقيقت ۾، فضيلت ۾، شريعت ۾، طريقت ۾، وصيت ۾، نصيحت ۾، حليمت ۾، ڪليمت ۾، طبيعت ۾، وليت ۾، معيشت ۾، مشيت ۾، جليت ۾، جمعيت ۾، خطيبت ۾، خليلت ۾، سوا لک جو ئي سيد سمجهو، اکين جو ٺار ٿو سڏجي، علي المرتضيٰ افضل، سخي سردار ٿو سڏجي، دليري جي داد ۾ دلبر، حيدر قرار ٿو سڏجي. مشڪل ڪشا مولا اسان جو، علي يار ادائن ۾، صدائن ۾، ثنائن ۾، سخائن ۾، شفائن ۾، وفائن ۾، جزائن ۾، فضائن ۾، رضائن ۾، دعائن ۾، دوائن ۾، هوائن ۾، قضائن ۾، بشير به يار بومٽ ۾، حق جو حبدار ٿو سڏجي، علي المرتضيٰ افضل، سخي سردار ٿو سڏجي، دليري جي داد ۾ دلبر، حيدري قرار ٿو سڏجي. هاڻي سائين صابرين سيد تي هڪڙو شعر پڙهان. هي مهينو به اهو آ ۽ صابرين سيد، صابرين سچو سهڻو سيد، لڄپال حسين آ، رب پاڪ جي رحمتن سان مالا مال حسين آ. پهاڙ غمن جا پرور اڳيان سر تي سهائي حسين ٿو ته جملي ڪل جنت ۾ براهي حسين ٿو. اسلام خاطر ڪربل ۾ اچي لال لٽائي حسين پيو ته منافقن کي به مالڪ اڳيان بيهي ڪٽائي حسين پيو. قادر رکيو هو ڪربلا ۾ امتحان حسين جو، صبر سان سيد نڀايو ڏسو ايمان حسين جو. صابرين ڪيو سجدي ۾ ڪيڏو ناني سان ناز هو، مرضي هلائي پئي مٺڙي پر رب جو به هو راز هو، جبريل جو به جلجي ۾ اتي عجب جهڙو آواز هو ته وڌايو آ وير مالڪ مان حسين جو، ڇو ته قادر رکيو آ ڪربلا ۾ امتحان حسين جو، صبر سان سيد نڀايو ڏسو ايمان حسين جو. مديني کان موڪلائي، جڏهن لالڻ لڏي هليو، سنڀالي پوء سڀن کي، سوريو سڏي هليو، پتنگ ۽ پروانا، غازيء جهڙا گڏي هليو، پر لکايو هر ڪنهن لسٽ ۾ هيو، پروان حسين جو، ڇو ته قادر رکيو هو ڪربلا ۾، امتحان حسين جو، صبر سان سيد نڀايو، ڏسو ايمان حسين جو. ڪربلا ۾ پهچي، ڪامل خيما کوڙي ڇڏيا، ڪفر جا ڪلهي ڄڻ، ٻيڙا ٻوڙي ڇڏيا، دين جا دلبر اتي، جوڙ سڀ جوڙي ڇڏيا، حر تڏهن هلي ڪري، ٿيو مهمان حسين جو، ڇو ته قادر رکيو هو ڪربلا ۾، امتحان حسين جو، صبر سان سيد نڀايو، ڏسو ايمان حسين جو. لوح محفوظ ۾ لکيل هڪ عجيب جو اقرار هو، تڏهن ڪوند پيو ڪوائي، پڪو جن سان پيار هو، اصل ۾ ائين سمجهو، ڪو واحد سان واپار هو، باريء تڏهن بهشت کي، ڪيو ايوان حسين جو، ڇو ته قادر رکيو هو ڪربلا ۾، امتحان حسين جو، صبر سان سيد نڀايو، ڏسو ايمان حسين جو. اڪبر، قاسم، اصغر سڀئي لالڻ سان گڏ لال ها، پر عون ۽ محمد عبدالله به ٻاروچاڻا ٻال ها، پر عاشقن جا به اتي رڳو خاوند ڏي ئي خيال ها ته مومنن تي محبت ۾ ٿئي احسان حسين جو، ڇو ته قادر رکيو هو ڪربلا ۾ امتحان حسين جو، صبر سان سيد نڀايو ڏسو ايمان حسين جو. ڪل انبياء ڪٺي ڏسن پيا، نينهن جو وڏو نظام هو، باريء لاء بهشت ۾، ڪيو عجب انتظام هو، سرو بدر سودي جو، اهو داتا رکيو دام هو، سبحان الله سڀئي پڙهن پيا، ٻڌي قرآن حسين جو، ڇو ته قادر رکيو هو ڪربلا ۾، امتحان حسين جو، صبر سان سيد نڀايو، ڏسو ايمان حسين جو. هڪ ڏينهن نيٺ اچڻا، وڃڻو ضرور آهي، الاهي امر کي آخر، مڃڻو ضرور آهي، پر آخرت لاء به اسان کي، ڪجهه ڪرڻو ضرور آهي، تڏهن ڏيٺو سڏائي ٿو ڏيهه سڄي ۾، دربان حسين جو، ڇو ته قادر رکيو هو ڪربلا ۾، امتحان حسين جو، صبر سان سيد نڀايو، ڏسو ايمان حسين جو. اڄ صلات تنظيم ۽ سنڌي ادبي سنگت شاخ مومل جي ماڙي طرفان جيڪو آ سنڌي ٻولي جي نالي واري سگهڙ علي حسن جي اوطاق تي جيڪو آ سنڌ جي سڃاڻ سگهڙ ڪاچاري اها اڄ ڪوٺائي وئي آ جنهن ۾ اسان جا سنڌي ٻولي جا نالي وارا سگهڙ اديب شاعر ۽ انهي کان علاوه سنڌي ٻولي سنڌي ادب سگهڙن ۽ سگهڙن جي فن سان محبت ڪندڙ ساٿي جيڪي ني اهي شريڪ ٿيا ني. جي اصرار تي ۽ سگهڙ ڪاچاري آ انهي ۾ جيڪو آ هڪڙو ئي شاهه صاحب جو چئوسٽرو پڙهي ڪري جيڪو آ موڪلاڻي ڪنداسي ته ڪنول پاڙون پاتال ۾ ڀنور ڀري آڪاس، ڪنول پاڙون پاتال ۾، ڀنور ڀري آڪاس، ٻنهي سندي ڳالهڙي، رازق آندي راس، تئين عشق کي شاباس، جئين محبتي ميڙيا. هڪ ٻيو شعر مون کي ياد اچي ٿو ته ڀلي محفل ڀلا ماڻهو، ڀلي محفل ڀلا ماڻهو، ڀلي آيا ڀلي آيا، جئين لاء اکيون هيون آتيون، سي سڄڻ هلي آيا هلي آيا. ادا منهنجو نالو محمد ابراهيم پاڻ پيرزادو ڳوٺ ماٿيلو مومل جي ماڙي. خيرات ڀلي آئين ڀلا پرين تنهنجون ڀلايون ڀايان ٿورا ڪئي مون ٿڪل تي سي لاهي ڪيئن لاهيان پٽي گل گلاب جا تنهنجي وک وک وڇايان ويٺو سڄي عمر سڏايان تنهنجو عاجز ابراهيم چئي خاطي خط کڻي ڏي سنهيو سڄڻن ته راتو ڏينهن روح ۾ آهي تات توهان جي تن قدم کڻي قرب جا اچ قريب مون ڪکن ته ڏسي لاهيان ڏکڙا اي اکيون عيدون ڪن ته نوان نصيب ٿين تنهنجي عاجز هن ابراهيم جا. سڄڻ سرڪي سڪ جي جڏهن پرين تو پياري نيڻن ننڊ ڇڏي ڏني لاتي برهه بي قراري عجيب پنهنجي عاشق کي وڌئي ڳچيء ۾ ڳاري، پرين هٿ پيرزادو چياء منهنجي مهاري، ڪنڌ نه ڦيرانء ڪاڏهين ٿيان متان مياري، تون سرڪار آهين ساري، آئون عاجز آهيان ابراهيم چيو. نالو الله بخش پتافي، ڳوٺ لال پتافي، ضلعو گهوٽڪي. اڱڻ اهي ئي، پر جت نه ڏسان جوء ۾، اوطاقون اوڍين جون، سوجهن سڀو ئي، اکڙيون روئي، ماڳ نهاري موٽيون. الله اوهين آڻ، نه تني اسان کي اوڏهين، ڏکي ڏينهن نه گذري، تڪيندي تن ڪاڻ، جن سان روح رياڻ، سي والي ڪر ويجهڙا. شاهه ٿو چئي ته پڙهي پاڪ درود کي، تون من اندر ۾ ڪاهه، اٿي دنيا هڪ گهڙي، سمهي نه وقت وڃاء، بندا تون پرچاء، روئي پنهنجي رب کي. چئي ٿو اکيون تو ۾ سپرين، تون اکين ۾ آهين، اکين کي عبداللطيف چئي، ڀائين نه ڀائين، پر اکيون اڄ تائين آهن تنهنجي آسري. فقير علي حسن منگي ماٿيلو ملماڙي جو رهاسي آهيان. اسان جا تمام دوست مهرباني ڪري ان جڳهه تي پهتا انهن جو لک لک مهربانيون. عرض آهي ته سگهڙن تي سگهڙ ڪچهري جيئن هلندڙ آهي انهيء جي خيال مطابق ته بيت آهي ته. آئون تنهنجي آسري تون سڄڻ لهو سار. سار سڪ سيني ۾ آ تن اندر ۾ تار. تار ٻيڙو منهنجو پرين پريت ڪجانء پار. پار ڪجانء پل صراط کان ويل تهين وار. وار واندو ناهي ڪو بي حد آهي بار. بار بار ٿو عرض ڪيان ڪجهه ڌيان ته دلبر ڌار. ڌار نه ڪجانء ڌارين جيان سهڻا لهنجائي سنڀار. سنڀار کان سواء سنسار ۾ ٿيندم اوکو علي حسن چيو. سڄڻ سائين بيت آهي ته. مومل سندي مالهي تي ڪي هيا ڪاڪ ڪار، رڇ بلايون باندر ڀولا ٻيا ڀنوائتا ته ڀنور، سا ماڻي مئنڌري اچي عقلي اڪابر، سو به ڪٽجي نڪتو ڪاڪ مان ڪري هل حشر، جوڳي سڏائي والا پائي ڏي پئي سوڍي کي ئي سر، تنهن کي ڏاگهه منجهه سڙائي ٿو، جڏهن عشق قدم وڌائي ٿو پوء اهڙو رنگ رچائي ٿو. چارڻ کي ڪا چڀي ويهي سندي تند تنوار. راجا موهيو راڳ تي ڪريو ڪوٽ گرنار. سر مٿي سر ڏنائين وڏا ڪري واپار. سورٺ سايو سون هو نه مڙيو مڱڻ هار. رهندو ڏيئي تاء تندن کي پيو موٽائي مزيدار. چاڙهي انهي چوٽ تي ڪٽار هيٺ ڪهائي ٿو. جڏهن عشق قدم وڌائي ٿو پوء اهڙو رنگ رچائي ٿو. کڙڪي مان جو کيوڻ کلي ته ديدن ڪيا درشن، ڦٽي دل فرهاد جي پيا نيڻين نير وهن، هڪ جهلڪي لاء جوان سيا پيا اوکي شرط رکن، پهاڙ پرزا پاڻ ڪري ويو عاشق ساڻ هٿن، سڻي حال صادق جو پيا مرون ماتم ڪن، ڏکن سکن کي ڏور نه ڄاڻي ڏنگا ٽڪر جڏهن عشق قدم وڌائي ٿو پوء اهڙو رنگ رچائي ٿو. اي عشق حسن جا کيل هزارين رهبر جوڙيا رنگ، ڪٽيا ڪوريا ڪين مڙن اهي مرد ملنگ، حدون لنگهي حقيقت جون جوڌا هليا جنگ، ٿيا واصل بلا وقوف سان اجرا تن جا انگ، ڪل عاشق جو غلام محمد به نوڪر خاص سڏائي ٿو، جڏهن عشق قدم وڌائي ٿو پوء اهڙو رنگ رچائي. ته نه آيل ڪين نه ڄاڻي دوستي وارو دام، وڃي ڀت بنيان تي ٿا عاقل چون عام، کر نه کڻندو ڪڏهن گهوڙي واري گام، هي مثال اٿئي منگي چئي تون مرد پرڻج مام، جيڪي کوٽا هجن خام تنهن کي دور دفعي ڪر. ميار ائين ماري جيئن ڪپي نه ڪاتي، تاڏا تير تفنگ جا ۽ ڇڄي پئي ڇاتي، ڪواب ڪري قلب کي جيئن رڳڙي رواتي، نه مورک سمجهين منگي چئي عمر حياتي، ڪسو ڪم ذاتي طرح نه ڄاڻي طعنو آهي ته پن آنگن کان نه پن پن در الاهه جي ڇو ته پنج ڪڻي مان پورت ڪونه ٿيندئي ٿو ڪرين درد ڀري دانهن جي اها الاپ ڪر اتي جٿي سکيو ٿئي ساهه جي ته اڻ مايا ملڪيت ملئي منگي چئي نه کٽئي ويٺو کاء جي اٿي سهڻي صلاح جي ان گنج ڌڻيء کان گهر. پنڻ اٿئي پٽ پاراتو چنڊرا ڇڏ چنڊرائي، دوئي ٺڳي دل ۾ ٻيو ٻارن وٽ ٻاڏائين، ڪوڙا فريب فن فقيري ڳٽ ڳچي پيو پائين، قسطي ڪلابا ڪنٺا ڪلهن تي پيو خلق کلائين، ڍارا سارا ڪوڙا ڪنگڙ سناسي ٿو سڏائين، ڪڏهن مرليون موڳيون وات ۾ پيو نانگ نچائين، ڇو ٿو وقت وڃائين ڪر مزوري منگي چئي. سڄڻ سائين وريام فقير جو هڪڙو بيت ياد اچي ويو ته شهباز حسن شهباز حسن اهي حملو ڪيو هو شاهه زور حسن شڪار ڪيو بس باز ڀرون ڀڙڪي جو هت نيڻ کنيائين هتي ڇرڪ اڀريا ٿيو دل تي اثر هو ڌڙڪي جو ڪجل ڀنل ڪڇي ڪان هنيو هو قسط منجهاران ڪڙڪي جو پير زمين کان پٽجي ويا ڄڻ ڌڪ لڳو هو مڻڪي جو ته رڙيون نڪريون راڄن مان ٿيو ٽراء وڏو هو ٽڙڪي جو هڪ ڦٽجي پئي دل فقير چئي ٻيو ڦٿڪو ڦڦڙن ۾ ڦڙڪي جو وڦليو ڏسي وريام چينئين دم دلاسو دڙڪي جو چيم داتا آهين دل جو ڌڻي داد ڪر ڪو نڌڻڪي جو شهباز حسن اهي حملو ڪيو هو زلف زوراور زنگيء سان. ٺاهه ٺاهوڪا ٺاهي ڇڏيائين ڪرڙي ڌار ڪنگيء سان. ڪيفي ڪمانا موئگان ڀالا چارئي طرف چرنگي سان. پوء شمشير اٿيا ها شور ڪري کڻي جوڙ جنگاور جنگيء سان. هوڏانهن سامان ڪيائين سيني تي آيا تير تکا ها تفنگي سان. بس رڳ رڳ مان هي رڙ نڪتي جڏهن گڏي نوڪ ڪٽاري ننگيء سان. ته بي مثالي بار پهڙو تيز رفتار هو تنگيء سان. هيڻو سمجهي حال ونڊيائين مشڪل ويل منگيء سان. ايڏي اک امنگي سان ڪيائين عاجز علي حسن چي. The Sindh سنواري سهڻا تو ڪيفي ڪجل ڌار پاتي آ. اليل اٿن اندر مان پنبلين جي پر ڀاتي آ. چشمن جي چرڻ کان اڳ ۾ ابرن لئون لاتي آ. تنهنجي تاء ترار وانگر ڪئي ڇڄ پروڻ ڇاتي آ. ٿيون ڪورين ماس قلب کان نه ايئن ڪپيندي ڪاتي آ. جڏهن ٿو کڻين نيڻ خمار مان ته منگيء لئه مواتي آ. ڇو ته تنهنجي نظر نماڻي نرمل ظاهر زور ذاتي آ. پيو محبت ۾ موهه ڪرين نه ني ڪنهن چاهه منجهان ئي چاتي آ. نازن سان ٿو نيهوڙين تڏهن ته دلڙي آتي آ. جنهن جنهن جوء ۾ پائٽي جاتي آ تنهن لاء آهي آزار علي حسن چئي. سڄڻ سائين نصيحت جو بيت آهي ته سوچ ڪر سياڻو ٿي ٻيئي ويٺا ٿي هوشيار. سڀيئي لکندئي ثبوتيء سان پڪا اهي پار. جنهن مايا تي تون مگرو ٿيو آهين اها بيحد اٿي بيڪار. ڇو جي رهندين ڪينن رڻ تي هلنديئي هيڪار. مٽي ڏيندئي منهن تي کڻي ات خرار. پوء هن نتيء جو نروار اتي ڏسجين علي حسن چئي. والور نه ٿين وحدت تي اڳيان حساب وٺدئي هيء. عدل وارا اهي ڇئيدئي لائق لائق سڀ لکيء. هليو ويندين هڪ ڏهاڙي هتان تون وهيء. اتي ڪرڙي ڪورٽ قادر جي ٿي ڏسجين سڀيئي پاڻ صحيح. ڀلائي لاء ڀاء نه ايندوئي پٽ نه ڪو پيء. ڪڙان هري تي. ڀاء نه ڪو پٽ نه ڪو پيء، پوء ڳوڙها هاريندي ڳلن تي جو آئي سر مٿان سيء، ڪڻا اهي ڪارائتا وٺ لائق تون لهيء، پوء صاحب رب سميع ڪريئي ڪا مهر، منگي چوي. ڪري مهر ڪا مٺو ڍڪي ڍڪڻ هار، غفلت منجهه آئون گذاريو ساري سڀ ڄمار، هڪ تورو ٿيندو ترازين ۾ ناهي بندين منهنجن ۾ بار، ٻيا دامان آهن دوزخ جا ڏاڍا ئي ڏهڪار، اها پرصراط پار ٽپڻي آ جا آهي تکي تيز ترار، شل سائين لهندو سنڀار اوکي ويل علي حسن تي. جاڳي جاڳي جار سين تون قلب ذڪر ڪما. هو هو ٻولي هڪ جي سان نانگا نفس نوا. موتو قبل الانت موتو ٿي رهبر کي ريجها. اهو فائق جو فرمان ٿي منهنجي سهڻل کي سرچا. ته پنجتن جي پيار جو تون سيني سڪ سما. ته سڄڻ توکي سڏ ڪري اتي جان به ڏيندو جا. پري ڀڄ پير شاهه چئي انهيء طمع کي ئي تڙا. ڀيٽوء کي ڀڄا ته سرهو هودي سيد چئي. چست چلي وڃ چاء خانا خند وندن جي، دل اجار دڪان اتي ديک وڃي داناء، پٻ گيري پيش پئو جٿي عنصر وٺي ڪن آ، هو ٿي صاحب ثقلين جا ڌڻي من مليو ڪن ماء، اڪابر عقل جا ٿا شاهي لاهن شاهه، تن وٽ سنج صباح جودان وڃ جلال چئي. واڪا ڪر وروء جو ڪوتر قابل هٿ ۾، اڇو ڪندئي ان جان تاري توتڙ توء، سائيندئي سچي سينگن جا ڏيئي روغن مٿان روء، تن وٽ سنج صبح جودان وڃ جلال چئي.